ڇڙو موبائلن ۾ ڪا ڳڻتي نه پريشاني نه ٽينشن. پئسو آ پئسي کي مستي آ سائين هاڻي اسان پارا ته ٽينشنن ۾ ڳڻتين ۾ مري گند ٿي ويو آ ڏاڍو ڪچرو گهڻو ٿي ويو آ. نه مان چوان پيو توهان کي ڪو ڀلا ڪا ٽينشن ڪو پريشاني ڪو زمانو ڪو اٿڻ ڪو ويهڻ ڪا شئي ٻي ياد آهي يا ڇڙو موبائل ۾ لڳا پيا هوندؤ. نه نه توهان کي ته ٽينشن الله ڏنو ئي ناهي نه ٽينشن ته اسان پارا غريب منهنجو مطلب آ سائين ته اليڪشن مٿو آ ويجهو ان جي لاء ڪا يار اليڪشن جي ڳالهه ٿو ڪرين ها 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 اليڪشن ها ته اليڪشن اڌو وڏو کٽي ويو بابا کٽي ويو اڌو ڪيئن الائي ڳوٺ وارا ووٽ ڏنو الائي نه ڏنو ڀوتار تان ڪجهه ڪيو ئي ناهي ڪجهه غريبن لاء ته ووٽ ڪاڏان ملدا سائين ها ها ڳوٺ وارا بابا ڳوٺ وارا اسان جا آهن اسان جو ووٽ به اسان جو آ ائين سوچ ووٽ بينڪ بيلنس آ. اڇا. ها اتي جو ووٽ آ مون کي ٻڌاء ڪنهن کي طاقت آ جو اسان کان سوا ڪنهن کي ووٽ ڏي ڪير. نه سائين ڪم به توهان وڏا ڪيا اي ٻاهرين ڳوٺ واري سڙڪ ويندؤ نه سائين ڪي سائيڪلن وارا هيڏانهن ڪريا پيا آهن گڏا گاڏي وارا هيڏانهن مانجو مطلب روڊ اهڙو روڊ آ سائين معنيٰ هڪڙو ئي گيئر گاڏي کي وجهه ته ٻيو ڳوٺ ۾ ڪڍيو وڃي هوندس ئي نه ٽائر ئي نه هوندس. اسان بابا ڳوٺ جا وڏا آهيون ها معتبر آهيون. اندر ايسيون هلن ٿيون پيون هيڏي ڳوٺ ڏي بجلي جا ٿنڀا ٻنڀا به ڪري پيا اهي به. اڇا. ڀوتار ٻين سان ته نه ٻڌو ڀلا مان ته توهان جو منشي آهيان نه توهان جو چمچو آهيان نه سائين ديڳڙي ۾ گهمائڻ وارو مانجي گهر به پليٽ سولر هلي ٿو اتي ته مانکي ڪو وٺي ڏيو نه ڪجهه ڪو جنريٽر وغيره اڇا ٻي ڳالهه ڀوتار ٻي ڳالهه ته ٻڌو وري ڪهڙي؟ پاڻ ۾ ويٺا آهيون، ڪو آهي ڪونه. توهان غريبن کي ڪا شيء نٿا ڏيو، نٿا ڏيو، اهي جيڪي فنڊ مليا، اهي سامان مليا، اهي اڄ مان صبح ويو آهيان گدام ۾ صفائي ڪرڻ، مانجو ته نڪ ئي ڀرجي ويو، بس ايڏي ڌپ ڪري ويو آهي سامان، ڌپ ڪري ويو آهي، چانور هتي خراب، دال هتي خراب، گيهه ته هاريا پيا آهن، پالان ته ڦاڙيون پيون آهن، الله توکي نيڪي ڏي، الائي ڇا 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 ڇا. يار منشي مان حقيقت پڇا ڪرين ته مان ادي وڏي کي اهو چيو ته بابا اهو سامان وڪڻو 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 جيڪو مليو معنيٰ اهو وڪڻو. وڪڻو معنيٰ ڪنهن کي ڏيو نه اڙي غريب. ڇا جو ڏيون انهن لاء مليو نه نه. اسان لاء مليو بابا اسان لاء پنهنجي لاء مليو هيو اسان وڏيرن لاء مليو نه سائين توهان ماڻهن کي لاء ضرورت مليو آهي نه وڏي ضرورت يار اهڙي توهان کي. ڳالهه ڪرين ته منهنجي هڻائي ڪوئي چٻا. چپ ڪر ڀتار چپ ڪر الائي ڪير همراهه اچي ٿو ٻاهرون چپ ڪر. هي ڪير آ وري ٻار. اچي ويو اچي اچو بابا اچو اچو اچو. وعليڪم السلام وعليڪم السلام پوئتي پوئتي هٿ پوئتي ڪر ابا هٿ پوئتي ڀوتار هٿ نه ڏيندو آ ڪنهن کي سمجهو نه سائين ڇا آهي بابا ڪير آ ڪيئن آيو آ سائين مان پڇانس ٿو پڇانس ٿو پڇا ڪري ڪيئن آيو آ ننڍڙا ننڍڙا ٻار وٺي ڪري ماما ٻيو خير آ اسان خير الحمدلله بابا ٻيو اسان خير ها ڇوڪرا ننڍڙا ٻار ڏسو ٿا نه ها اهي ته ڏسون ٿا اهي ايترا ئي پيا آهن الائي ڪڏهن کان وٺي معنيٰ ان جي ڪري نٿا وڏا ٿين ابا بک تي ويٺا ته ڀلا ڪو اسان جي ڳچي ۾ آيو يا اسان جا ڪي سوٽ ماسات آيو اسان جي ڳوٺ جا آيو ته ان جو مطلب اهو ٿورو ئي آهي ته اسان چانور به توهان کي ڏيون اٽو به توهان کي ڏيون گيهه به وٺي ڏيون بابا پنهنجو ڪمايو نه. مان سمجهان ٿو سمجهان ٿو. مونکي ڪهڙي قسم جا ماڻهو هن بنگلي ۾ وتي ٿو اچي يار نه سائين ننڍڙا ننڍڙا ٻار وٺي آيو آهي هيڏي. سائين مان سمجهان. سمجهاء ته هڪڙي منٽ ۾ مان هي گيم پوري ڪيان. ڳالهه ٻڌ نه بابا گهر توهان جا ڪريل هجن کڻي لڙهيل هجن کڻي ڇا به هجي ڪجهه نه ملندو اڳي توهان کي ڪجهه مليو آهي پر هن مهل تائين نه مليو آهي نه ڪجهه به نه مليو آهي سائين. ڪڏهن ڪو نلڪو هڻائي نه ٿو. هاڻي آيا آهيون اسان. سائين مان سمجهان ٿو. کيڏو کيڏو کيڏو. هن کي مان ٻڌايان ٿو ڇا لاء بابا هن ڇا لاء مان پڇانس ٿو ادو وڏو ڪاٿي آ ادو وڏو اچي بابا پوء ايندا ڪيو مان ويٺو هجان نه هتي نه ايندا ڪيو سمجهانس ٿو بابا ننڍڙا ننڍڙا ٻار وٺي آيو آهيان يار اسان هتي پريشان ڪري ڇڏيو ٿي ڇا لاء بابا سائين سامان کپندو اٿس سڌي ڳالهه مان هاڻي ٻڌايان جو سامان اسان ڪنهن سرڪار گهر ڪونه اٿس ابا نه گهر اٿس نه ڇا پال ۾ سڄو اونهارو ويچارو اس ۾ ٻار ٻچا ويا اٿس سائين منهنجي ڀلا جيڪڏهن هن کي ڪا گهر ناهي، هن کي پال ناهي، ڀلا اسان وٽ ڪو پال. گدام ڀريا پيا اٿو ايڏا سامان جا اڙي سچ ته ڀيڻا تون. ڪا پال بال ڏيو غريب کي گهر به ڪونه اٿس ان اٽو به ڪونه اٿس صفا ائين ڪجهه مسڪين آهي سائين دعا ڪندو الله جي آسري تان جي هن سڄو سال ائين ئي ويچارا بک ۾. يار هاڻي يار ناهي ڪجهه به ڪونهي گدام خالي لڳا پيا ٻانهن ٻڌي. يار ڪاڪا توهان يار اسيراڙي تان هڪ ته مان دل ته چوي ٿي بيس ٿو ڪيان پر هاڻي چوان ٿو نه ڪيان وڏو مون کي ناراض ٿيندو ادو وڏو ناراض ٿيندو نه ته تون ٿي وڏو حشر ڪيان ڇا لاء آيو آهين بنگلي ۾ ويندو ويندو بابا وڃ ويندو بابا ڇڏ يار چپ چپ ٻڌا ٻڌا. ٿو نه ادا. هي ڪاڪو آيو آ سائين هاڻي ڳوٺ وارو آ چانور ڏي اٽو ڏي ڀلا ڪو اسان هتي مشن ٿا هلايون اسان وٽ ڪو دڪان آ بس هنن کي اٽا ڏيون هنن کي جيڪو آ چانور ڏيون. اڙي بابا ڳالهه ته ٻڌ هي ويچارا اسان جي ڳوٺ جا آهن مسڪين آهن تون هنن کي جهڙڪا ڏئي هتون ڪڍندين ته پوء اسان ڏي ڪير ايندو ٻيڻا پوء اسان کي ٻيڻا ڪير چڱو چوندو. ڀوتار صحيح ٿو چئي وڏو ڀوتار صحيح ٿو چئي الله جي آسري توهان جي آسري بابا خير ڪو مسئلو نه آهي حڪم ڪر ڇا کپئي ٻڌاء. سائين سائين اٽو کپي چانور کپن. پالا به کپين گهر ڪونه اٿس. مان سمجهايان ٿو تون چپ ڪري وڏو آيو آهي سڀ ڪجهه ٿيندو جاء ٺهيل ٿي جاء. ڀوتار ڳالهه مان سمجهايان ٿو سائين منهنجي ڳوٺ جو آهي مانکي خبر آهي نه مان توهان جو هو آهيان نه. جاء ٺهيل ٿي ادا وڏا جاء به ٺهرائي ڏيندوس ڇا؟ ڀوتار هڪڙو منٽ مان. بابا جاء هن کي اسان نه ٺهرائيندا ته ٻيو ڪير ٺهرائي ها الله جي آسري توهان جي آسري. اسان جي آسري نه بابا الله جي آسري هن کي جاء مان ٺهرائي ڏيندم. گدام ۾ سامان الاهي خراب ٿي ويو آهي دال چانور پالان سڀ ڪجهه خراب ٿي ويندو آهي ان کان ڀلو آهي هن مولائي کي ڪا ٻه ٽي پالان به ڏيوس دال به ڏيوس ڪٽو ان جو چانورن جو گيهه جو هر شيء چيو ته مان سڀ ڪجهه ڏيو سائين. ها ها. هن سان تون وڃ. ها ها. هن کي هڪڙو دال. ها جيڪو خراب منهنجو مطلب آهي جيڪو اندر پيو آهي سامان. ها سامان پيو آهي ٻه ڪٽا ڀري ڏيس. ها ٺيڪ آهي. ها. پوء جمعدار کي چئو ته صفائي ڪرائي ڇڏي. ها ٻارن پيشاب ويشاب ڪيو هوندو نه ٻاهر. ٻارن کي به خرچي ٻرچي ڏئي ڇڏيس. ها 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 ها. باقي اهو جاء جي لاء هن کي مان چيو ته مانء. اڇا ٺهرائي ڏيندو. ان کي چئو ۽ سنڙي کي چئو ته مانء. اڇا اڇا. سروي ڪرائي ها ها. ان کي جاء به ٺهرائي ڏيس. ها ٺيڪ آهي. ها صاحب هلو بابا هل هل هل.